منو شمكة حوي حمتها تيدروس سفر مايل الجوا يا إرتريان is Eritrean Eritrean is Eritrean Eritrea is Eritrea بالعربي بالتجرينيا حدا لبي almost I think so like that أملاخ أبوي إذا تقع كامبالان سودان نزل جوا يكون تنبلني سدراخا نزيت ريليو كحصيه خمس تصوعوه دبشح حبيل قدفنا هو ناي بحق دي مونيكا مقال اتبتبت اس طريق مونيكا اس ناي بحق دي هاجر كتفتوي اوه تقرح وتي دحر حجي صريفاتنا لنا خين حزلا ننفسا زي قدفت كو صريفات اذا حونا ابوي قتلن بسا انا قاتلن ጭዋይሉ ከምዚ ኣብስለን ሪእ ዘለና ፖስት ይድሎ حبش كان تايولو حبيرنا نرى اتان ጭዋዊን بسمي خا قتلك يا تخون حبشي